بندات چہ رب پاک نام کہ درستاں چہ مستر مہربان، رحم کنوک و درگوز کنوکیں۔ السلام علیکم، وش اتکے یاسر کریم بلوچ یوٹیوب چینل ءَ۔ گل چاروکاں، انچیں بازار ہستیں کہ آ بازارانی کش و گوراں و زیارت باں۔ و انچو کہ مئے بازار ءَ ہم یک زیارتے ہستیں، آ زیارت سولان زیارت نام سرا مشہور ہے۔ و ادا بازیں مردم ہستیں کایاں ادا زیارت کننتے۔ و وداں سک مشہور بوتا، وداں دنیا مردم اتکگاں۔ و مرچی شما گندگاں پدنی ہم کپتگاں۔ منوکی گپا اتاں کہ ادا ہر وقت پدنی کپتا۔ و ایشی، ای زیارتیں سولان زیارت۔ و ادا شی پدنی ہم کپتگاں۔ وداں ما کسان بیتگیں ادا اتکگیں، کسان بیتگیں ادا اتکگیں، چمپل وتی آ اودا کشتگاں، ادا مرچی است، مرچی باندا ادا سولر لگتا، اودا ہچ نہ بوتا، چمپل ما اودا کشتگاں و اتکگیں پدا واپس یا پشتکا شتگیں تا چمپلانی کرا پدا وتی گسا رادگ بوتگیں۔ اے سولان زیارت باز مشہوریں زیارتے، ادا بازیں مردم من چو اشکناں، منا وت انت اللہ شکریں کچک نہ بوتا، بازیں مردماں کچک ءَ گپتا، گڑا آ ہمدا اتکاں، ای ہاک مشتگ انت و الحمدللہ آہانی کچک شتا۔ مارا داں ہوش کاں ای زیارت ہستیں و ادا پیسرا ای زیارت ءَ دراج بیتا، برز بیتا و دنیا و جہان ہستیں و ایشیا پچک بستہ بیتگاں و بازینے اتکا ہستے پچک بستے کہ منا ادا زہگی بداں، بازینے ہستے باز مخلوق ادا دعا لوٹتا و ادا ہستیں انچیں وھد بوتگاں، ادا سینٹ ہم ایر بوتا۔ انچیں وھداں ہستیں، وڑ وڑ چیز بیتا، بسکوٹ بیتا، ما کسان ات کہ بسکوٹ چتا وارتا۔ ای زیارت چہ مئے مکسرا چہ رودرتکی سائیڈا ایں۔ نزدیکیں پیدل 5-6 منٹ راہ بیتیں۔ ادا پشمبان بیگاہاں رش بوتا۔ ادا پدنی کپتگاں۔ ما دیریں، کم سے کم 3-4 سال بیتا ما ادا مردم آیگا نیتا۔ مرچی اتفاقاً ادا ما اتکگاں، پدنیاں رتکگاں۔ مرچی زنم مردم اتکگاں زیارتا۔ اشت منی مرچی ویلوگ کہ من شمارا وتی بازار ءِ است نزدیک گورے ما زیارت پیش داشت۔ او کہ استیں ادا مخلوق اتکا وتی استیں دعا، مخلوق اتکا دعا کتگے۔ او ادا استیں بیرک بستگے۔ چمداں چہ شما چہ موکل لوٹاں، ودارا بئے منی دیم ءِ ویلوگ ءَ۔